Bonjour les docs. J'ai posté il y a quelques minutes le dernier cours que je vais faire cette semaine parce que la semaine prochaine je ne pourrai pas poster de vidéo, je m'excuse. Mais le bonus. C'est pas vraiment un bonus, mais c'est une vidéo très importante sur la chaîne TRI. Ce sont des conseils pour chaque module, des modules de la première année de médecine. C'est très important la vidéo, elle est très importante. Et j'aimerais bien que تفرجوها دركا قبل ما يقربوا les examens يكون عندكم هكذا au moins un temps. عندكم décembre et janvier باش تقدروا تريكوبيريو اللي راهم en retard. Alors pour la première année, على بالكم je vais parler دركا في هذه la vidéo comment pour chaque module كيفاش هكذا des conseils des choses اللي انا درتهم وفادوني باش يفيدوكم نتوما تاني. Alors pour l'anatomie على بالكم باللي n'importe quelle حاجه n'importe quel module في la médecine لازم ديروا des couches هكذا à des J différents, ça veut dire à des jours différents. ديروها un emploi ou ديروا impossible تروحوا بune couche ولا deux couches l'examen خاطر ما كاينش يا beaucoup de modules يا beaucoup de cours ورايحين تخلطوا. لازم تولفوا روحتكم من لا بروميير اني ديروا لي كوش كامل لي كور هكذا 3 كوش jusqu'à 4 كوش. لو كور سورتو لاناتومي الحوايج هادو تاع الحفيظه لازم تحفظوا تعاودوا ويا ربي. alors نبداو بلو بروميير موديول اللي هو لاناتومي. pour l'anatomie نقول لكم انا واش كنت ندير. كنت نحكم الكتاب تاع حمودي je dessine en même temps نحفظ هكذا. ميم في ليكزامان اذا عطاوكم ان شيما تجيكم سهله en plus تتفكروا beaucoup plus كي تخدموا يدكم وتخدموا ça veut dire plusieurs types de mémoire en même temps تخدموا بهم. ça veut dire بيدكم الفيزوال تاني كتعيطوا en même temps مثلا تكونوا تحفظوا وتعيطوا ça veut dire à haute voix ماشي تعيطوا non ça veut dire تهضروا هذوك l'anatomie تهضروها à haute voix هذوك les petits détails et tout. et là sur ma chaîne il y a des vidéos تاع l'anatomie de préférence. حط الفيديو قدامك احكم ورقه بيضاء وارسم معايا en même temps انا نعت لك في لي ديتاي نتايا سي دير بوز في لا فيديو او سي ارسمها سي تحفظ لو ديتاي هذاك وين جاي. هذه دو pour l'anatomie. comme j'ai dit les couches impossible زعماكش لا فيديو تشوفها مثلا لا فيديو شوفها يا ربي 4 خطرات سي لو مينيموم هكذا باش تكوش في راسك وباش ماشي اون فوا تفوت على هذاك الحاجه امبوسيبل تحفظها اون فوا ولا دو فوا لازم تفوت عليها بليزيور فوا. normalement on a fini avec l'anatomie comme j'ai dit en grosso modo لازمك ترسم même peut-être كاين في لي زيكزامان يمدولكم دي شيما تولف روحك تشيماتيزي وتانيكا لازم تعاود plusieurs fois. le deuxième module اللي حنهضروا عليه ça sera la cytologie. la cytologie انا جي galéré معاها خاطر ما كاينش je comprenais pas c'était quoi العفايس هذوك الصغار. mais تانيكا pour la cytologie c'est de la pure حفيظه. حط الكاي قدامك ويلا ولا الكتاب واحفظ عليك ولا الحفيظه. انايا في عفسه في انديفو هي عفسه مليحه مي تدي لي بزاف الوقت هي انه قبل ما نحفظ لازم نفهم. لو كان ما نفهمش ما نقدرش نحفظ وباش تفهم روحك وحدك يحكم بزاف الوقت. alors من هاد لا فيديو ان شاء الله لي كومونسي ما تبقاوش تضيعوا في وقتكم. ولا غالب لا بروميير اني هكذا لا شارج لازمكم تكسروا راسكم لازمكم ديروا ان ايفور انورم باش ان شاء الله تطلعوها كامل. normalement on a fini avec la cytologie c'est que de الحفيظه. اذا كما انايا ضيعوا وقتكم على الفهمه يبقى لازم تبداوها بكري فهمتوني. هذه c'est pour la cytologie. après pour la cytologie عندنا la physiologie. je l'adore هذا le module يجيني لوجيك وكما قلت لكم انا كي نفهم حاجه نقدر نميموريزيها ما نفهمهاش امبوسيبل تدخل لراسي.
لا فيزيولوجي سيتي لوجيك، حاجه تروح منا تجي منا باينه، سيتي فريمون لوجيك. كنت نحبوا هذا الموديول وكنت نجيب فيه دي نوت ملاح. وهذا واش حبيت نقول لكم بور لا فيزيولوجي. ماشي ما فيهاش، ما جاتنيش بزاف فيها حفيظه، ماشي كيما السيتو لازم تحفظ الحوايج. لا فيزيو تفهم الحاجه كيفاش تمشي، سي بون. ابري مور لا فيزيو نهضروا على لومبريو اي ليستو. هادو تاني كسو سون مي دو موديول بريفيري دو لا بروميير اني، وما كانش عندي خلاص مشكل معاهم. خاطر ما كاينش دو ان لي بروف كانوا هايلين، دو جو سي با عجبوني تاني كيجوني لوجيك. لومبريون كنت نجي فيها بتاتر هي الموديل اللي كنت نجي فيه كامل مليح في لا بروميير اني. ou l'histo, le prof ou même le mode d'examination c'était super facile, vrai ou faux, des questions simples et tout. Pour moi انا يا لي موديول اللي نفهمهم كيما قلت لكم، اللي نفهمهم نقدر نجاوب فيهم. سي اذا كانت عفسه تحفيظه ولا ما نقدرش انايا التجريد نحب نعبر من راسي واش فهمت. هذا واش حبيت نقول لكم. كملنا مع فيزيو اومبريو ايستو. دركا نروحوا لي موديول تاع اللي فيهم شويه تخشيش الراس وبوكو بلوس اللي يكون عندكم بروبليم فيهم، مثلا لا فيزيك شيمي اي بيوستات. chimie et biostat. Alors, هادو ثلاثة. Si je vous donne un conseil, c'est de faire et de refaire les exercices. ماشي الكور يفوت اليوم تخلوه حتى السمانه الجايه باش ديروا لي زيكزارسيس. وكانوا يعطوكم كاين لي تي دي نورمالمون في كامل لي فاكولتي كاين دي تي دي و ديروا تحلوا دي زيكزارسيس اي تو. هذاك لو تي دي 1 de 1 il faut le préparer، de 2 il faut refaire. مور ما تخرج من التي دي عاود لي زيكزارسيس اللي درتهم، ما تخليش الحفايس يتلموا عليك، ما تخلوش لي كور يتلموا عليكم، خاطر ماكش لافي ما تلقاش مين تبدا. ما تخلوش لي كور، هذا هو لو كونساي. وقراو كامل لي كور، ما على بالكش لا كيسيون وين حطيه. الله غالب بروميير اني هاكا دايره صعيبه سي فري، مي سي ان شوا افير. درت ميديسين الله غالب il faut assumer، il faut aimer هاد العفسه اللي كديرها. واش حبيت ثاني كنقول بور لا فيزيك اي لا بيوستات اي شيمي il faut assister في لي كور كامل لي موديول. C'est un conseil que je vous donne. ما تلعبوهاش مرقين، تروحوا تقعدوا في شومبرتكم تقولوا نقراو وحدنا. il faut assister les cours. c'est vrai que كاين دي بروف ما يفهموش، كاين دي بروف مي والله دي فوا البروف هذاك يمد لك عفايس تبات انت تقرا وحدك ما تلقاهمش. و اون بليس هادي دو 1 دو 2 يمد لك ليكسبيريونس تاعو، ما راهوش يجي يحط لك لو كور سي بون. نو دي فوا والله يمدوا لكم دي زيكزامبل صراو لهم ولا بوكو بليس من بعديك دوك تلقاهم في لي سيستيم موديل يحكوا لك على دي باسيون وعلى عفايس صراو لهم في لا كارير تاعهم، واحد ما حيقولهم لك، فهمتني؟ وهادو هاد الحوايج هاد لي زيكزامبل اللي يمدهم لك البروف هادو يبقاو في راسك افي ما تنساهمش. فهمت؟ مش كيما حاجه انت تقراها وحدك في الشومبرا لو جور لو لوندومان tu vas l'oublier، يعني بلا فايده تولي. نورمالمون اون فيني افيك لي موديول. كاين دي موديول ماشي كامل نورمالمون عندهم الانفورماتيك الفرونسي وشنو تاني هذيك ديونتو هايله كانت تعجبني خاطر ما كاينش تدون هكذا الناس بيت تاع لا ميديسين اللي ما كناش نعرفوه قبل ما ندخلوا لا ميديسين. لا ديونتو الي ادورابل. وشنو نورمالمون هذا واش حبيت نهضر لكم كامل لي موديول. نورمالمون هادو هما اللي كاينين في لا بروميير اني. اي j'espère que هاد لا فيديو لو بوتي بونوس يكون فاتكم. بون كوراج ا تو الموند. اي زيروا لوحدكم لي بروميير اني، زيروا لوحدكم، ما تخيلوش باللي حطيح عليكم من السماء خاطر ماكش ما طيحش. il faut lire, il faut bosser, il faut faire des efforts énormes كما قلت لكم في الديبي pour avoir هكذا une moyenne مليحه et une base beaucoup plus. خاطر ما كاينش هاد لي موديول تاع لا بروميير اني تحتاجوهم كامل لي زاني دو ميديسين تاعكم، واللي ما يديرش اون بروميير اني مليحه il va galérer après. Et oui, j'ai oublié la génétique. La génétique, normalement, ce sont des exercices. La génétique, elle est simple.
la génétique. Et oui, Tanika, la biochimie, j'ai pas parlé. La biochimie, il faut تحفظو. Il faut الحفيظة. La biochimie et la génétique. Pardonnez-moi, je نسيتهم. Et la génétique, les deux modules. Pour la génétique, elle est simple normalement pour moi. Dire quelques exercices, تعرفوا شوية les bases هادوكا تاع la génétique et c'est simple. Pour la biochimie, c'est un peu compliqué. كاين des notions جدد عليكم même pour les scientifiques. Alors تانيكا la biochimie لازم الحفيظة. Normalement c'est bon. هذا متفكرت la biochimie et la génétique. Je m'excuse. Non, قلت لكم بلي هاد لا فيديو ما خدمتش عليها ايتو، سي ان بونوس برك حبيت نحكي معكم شويه باش نبوسي شويه لي بروميير اني باش يروحوا يقراو. حبسوا التفراج اللعبه سي بون، درك ما بقالكمش بزاف، تبان لكم بلي اون لونغ بيريود راهي باقيه، ايبا ما بقاش بزاف. زيرو ان شاء الله ربي ينجحنا كامل. او ريفوار. هاد لا سيمين جو في با فير دو فيديو، عندي دي زيكزامان. Mais la semaine après mon examen, Inch'Allah, nous allons dire chaque jour une vidéo d'anatomie باش نافونسي في l'ostéo نكمل pour les articulations تانيكا et les muscles هكذا pour vous aider l'examen d'anatomie تاعكم. Et normalement هذا واش